وا ستوب عرف هاي تقبر الله تقبر على خي أسقبي راسي شيء كمان دهان دزي كمان صبوكم زيد متو عندي متو نو قوي قوي وندمي قوي أي كبر أنا أتقبر خا guys are back at you بإنجليزية please nigger كاي تقبر عليك كاي هو مندنا تاي تقبر عليك تاي تقبر عليك يا تاي تقبر عليك دقيسة what دقيسة means تانيتشي صبوك قوبس yeah كم دهاني كميكي صبوك قوبس مسجنة أنت famous ناندي أني أو فيلم سارة صبوك صبوك أرزيد باكش أرزيد وي زيد كبرت من بلادنا هاي تقبر على تنام لذيذة من يارك نبلا من الكت دقيسة دقيسة يعني سليب صبوك شكر ديزي شكر اوكي ويلس مرة على أخذ لك أنا ضايقني ضايقيو أي تشكر مامي مندنو السما مانو بتجرني إسرائيل نو بتجرني إسرائيل نو بتجرني نسخي ماني شمكا إسرائيلي بحال من الشمكا زيد إسرائيل كويلك يواي بيبي حدك نتحورك تحمل يا زعول عزيزة أنشيز أرويني قد أنشيز من الشمكا أنا زيد أني من الشمكا ديزي ماني سبغي صبوك من شمكي وا أنا اسمه كله كاني نلقاك واتدرم يعني ما نوصل شيء كله ماني سمخي شكر ترقاقي مندنو ترقاقا ويدي ما تشاهي مندنو ترقاقي ها ترقاقي برافو ترقاقا ترقاقي ليلة كالندر توري باكش أغلي دباري ترقاقي ماي ستايي بليا مندنو sit down بتجرني كفلي كوف بلي شي كف
ኮፍ በሊ ኮፍ ያው ኮፍ ይለኮን እኮ የቀናይ ተልዓሊ በልያ ዘድ ተልዓሊ ዴዚ ተልዓሊ ስቂ ያኔ ተነሺ ማለት ነው ተነሺ ተልዓሊ ዴዚ የገባሽ ነው የምልሻለሁ ተልዓሊ ማለት ተነሺ ማለት ተልዓሊ ማለት ነው ተነሺ ማለት ተልዓሊ ጭራሽ ላምቃለሁ ከርኩም በሉ ዴዚ ተልዓሊ ሽቁር ተልዓለ ይኸው ኮፍ በሊ ዴዚ ኮፍ በሊ በያት ኮፍ በሊ ኮፍ ጎበዝ ከመይ ዳሃንዶ ጽቡቅ የቀኑ ምንድነው ደህና ደሩልኝ ወይ እሺ ቆይ help me ምንድነው help me help English ከስጋው ዴዚ ሚ English no good do that help like መርዳት እኔ ምንድነው ላንቺ መርዳት እርዳን ነው ሊዮ حግዘኒ ወልዮ ጽና حግዘኒ ታይክ حግዘኪ ምን ላግዝሽ ታይክ حግዘኪ ምን ላግዝሽ ማለት ነው ምን ላግዝሽ ያለሽ ነው حግዘኒ አልሽዋ አግዘኝ አልሽ በትግርኛ حግዘኒ ምን ላግዝሽ ያለሽ ነው ሰብነት حግዘኒ አሰብ ያላ ይደርኩ አኻለ ብዛት ያ ጨጎራይ ከተላይተ በዚች ልጅ እኮ ጨጎራይ ተላጥኩ ለምንድን ነው አሌክስ ማያስተምርሽ ቆይ ዴዚ ለምንድን ነው አሌክስ ማያስተምርሽ حግዘኒ ኧረ حግዘኒ እኔ ያላል حግዘኒ አገባኝ حግዚ ያዜድ ታይክ حግዘኪ ምን ላግዝሽ ያለሽ ነው ታይክ حግዘኪ ምን ላግዝሽ ዴዚ በህግ አምላክ አውሪ ምን አዋግዒ ማለት አውሪ ማለት ገዳፍ ግደፊ እሺ ገዳፍ እሺ ታይክ ገድፍ ምን ልተው ምንድነው ገዳፍ ምንድነው ያኔ ዝም በይ ግደፍ ማለት ተይ ማለት ነው ገዳፍ እሺ ነው ይዜድ ነው አትሄደን ጀሚን ገደል ከተሻለ ዋዋ ያልኩት ገዳፍ ዴዚ ምንድነው አዎ like away ወንድሜ ኖ ምንድነው አዎ በትግርኛ አዎ ማለት እወ ምንድነው ነው በትግርኛ ኖ አይሆንም እወ አይሆንም ማለት ነው እወ ፕሪንሴስ ሀፍቴ ማለት ሲስተር አዎ ገባኝ እህቴ ግደፍ ታገር ፈልኪ ግደፊ ስቆሊ ይቀናል ሀፍቴ ተረጋጊ ተረጋጋኢ እሺ ተረጋጋኢ ሀፍቴ ተረጋጋኢ
ويني ماتشي يني تسرق بناتش أواقعي ديزي أواقعي أوري مالتنا أواقعي مالت أوري مالتنا شي أو أني عورة يني سرق أمست أمت بوالا جيش تي سرق ما نورا قدافي ديزي قدافي موا ديزي أواق عنندو هو ምንድን ነው አይደለም አዋጋና አዋሪኝ ያለች ነው ገዳፍ እሺ ገዲፈ እና በእንግሊዝኛ ዘራፍ ምንድን ነው ዮ ማለት قدر منزنو يعني قرب بإنجليز ديزي كوي قرب بإنجليز ما أتنو قرب بإنجليز راب موزيك جو شا منزنو يعني فكر يعني فكر من بس يعني فكر يعني my love for wind يعني فكر my love بتقرينيا هذا بتقري أنا أنت إسي يعني فكر بإنجليز my love بتقرينيا فقرناتي باي فقريناتي واو فكري واي فقرناتا ليه بوجي فكري Leila's for wind منزنو for wind فقري وحش بفقريناتي واو تواردنا ديزي عديس كوانكوا أواقعي سوقي تبالي قداف ديزي قداف وا عديس كوانكوا زيد يلي سلشرت تغير لي مسي زيد وي دحنا حداري بالي وي سمعك الله دحنا حداري اشي ادار علي اشي تشاو برادر تشاو جايز نيتورك كان